أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېيىنكى گېپىنى داۋام قىلىۋېتىمىز. معجزات نبينا صلى الله عليه وسلم. مۇشۇ بابتا كەلگەنتۇق. مۇشۇ ماۋزۇغا. شۇنى ئوقۇيمىز ئىنشائاللا. بىزنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۆجىزىلىرى. قال الناظم رحمه الله: ومعجزاته كثيرة غرر، منها كلام الله معجز البشر. ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۆجىزىلىرى ناھايىتى كۆپ ھەم شۇنداق پارلاق، پارقىراپ بولغان كۆپ مۆجىزىلەر. ئۇنىڭ قاتارىدۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى كالامى، قۇرئانى كەرىم، مەسىلەن. بىر مۆجىزە، ئەڭ بولغاندىمۇ يۇقىرى دەرىجىلىك مۆجىزە. بۇ مۇجىزۇل بەشەر. بۇ ئىنسانلارنىڭ ھەممىنى ئاجىز كەلتۈرگەن. ئۇ ئاجىم ئەمەس، ئەرەبلەرنىڭ ئۆزىنىڭ، ھەتتا بىر تىللىقنىڭ ئۆزى، ئۇ ئۆزىنىڭ تىللىقى ئاجىز كەلگەن يەردىچۇ، ئۇ ئاجىملار، يەنى ئەجەملەر، مىن بابى ئەۋلا ئاجىز كېلىدۇ، ئۇلار تەبىئىي ئاجىز كېلىدۇ. ئۆزىنىڭ تىللىدىشى شۇنداق پاساھەت، بالاغەتلىك، شۇنداق بىر ئەدەبىياتچى، مۇشۇنداق شائىر ئۇ بولۇرى تاقابىل تۇرالمىغان يەردە، باشقا تىلنى چاينايدىغان ئەجەملەرچۇ، مىن بابى ئەۋلا ئەلبەتتە ئاجىز كېلىدۇ، ئۇلارنىڭكى تاقابىل تۇرۇش مۇمكىن ئەمەس. دېمەك، مۇنداق ئىنسانلارنىڭ ئۆزىنى ئاجىز كەلتۈرگۈچى كالامۇللا. بۇ مۆجىزىلەرنىڭ قاتارىدىن بولغان ئىدى. واجزم بمعراج النبي كما رووا. بۇ بەيتنىڭكى ئاخىرى، بىزنىڭكى نېمىسى ئىكەن؟ ئاخىرىدا. ۋە جەزم قىلغىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مىئراجىغا جەزم قىلغىن. ئەي جەزم قىلغۇچى مۇسۇلمان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مىئراجىغا جەزم قىلىشىڭ كېرەك. قانداقكى رىۋايەت كەلگەندەك. وبرئا لعائشة، قالدى بۇ. وبرئا لعائشة مما رووا. ئاخىرى شۇنداقمۇ؟ ئاشۇنداق. ۋە سەن ئائىشە ئانىمىزنىچۇ ئۇلار ھېلىقى قىلغان بەزى تۆھمەت، ئۇ بۇدىن، ئىپكىدىن ئىبارەت مۇناپىقلار ئاتقان ئابدۇللا ئىبن سۇلۇل ۋە ئۇنىڭ ئەگەشكۈچىلىرى توقۇم قىلغان، ئۇ ئاتقان ئىپتىرادىن نېمە قىلغىن، ئائىشە ئانىمىزنى پاك دەپ ئېتىقاد قىل، پاك قىلغىن. وبرئا لعائشة مما رووا. بەيتنىڭ ئاخىرى شۇنداق قىلىندى. معجزاته صلى الله عليه وسلم. ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۆجىزاتلىرى نېمە دېسە، بىرىنچى، القرآن الكريم. نقل إلينا بطريق التواتر. فمنكر هذه المعجزة يعتبر كافرا. أما المعجزات المادية فمنها المشهور كنبع الماء من بين أصابعه صلى الله عليه وسلم، ومنكرها فاسق. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۆجىزىلىرى. بىرىنچى، قۇرئانى كەرىم. نەقىل قىلىندى، يېتىپ كەلدى. كەلدى بىزگە، ئەپ كېلىندى ئۇ قۇرئانى كەرىمنى بىزگە. ئەپ كېلىندى ئۇ قۇرئانى كەرىمنى بىزگە تاۋاتۇر يولى ئارقىلىق. تاۋاتۇر ھەدىس، ئۇلۇمۇل ھەدىس قائىدىسى بويىچە بىر ھەدىسنىڭكى، مەسىلەن، بىر خەۋەرنىڭ جامائەت جامائەتتىن ئۆتكەلگەنلىكى، جامائەت جامائەتتىن ئۆتكەلگەنلىكى. ھەرگىز ئۇنى ئىنكار قىلىش، شەك-شۈبھە قىلىش مۇمكىن بولمايدىغان تەرىقىدە بىر توپلۇم توپلۇمدىن ئۆتكەلگەنلىكى بۇ خەۋەر. ھەممە ئادەمنىڭ ئاغزىدا شۇ بىر خىللاملا ئۇنداق بولغاندىكىن ئەسلا ئۇنى ئىنكار قىلىش ياق تۇرسۇن، شەك-شۈبھىمۇ قىلغىلى بولمايدۇ، مەسىلەن. يەنى تاۋاتۇر ئارقىلىق، تاۋاتۇر يولى بىلەن بىزگە يۆتكەلگەن قۇرئانى كەرىم بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ بىردىنبىر، بۇ بىر مۆجىزىسى دەيدۇ. بۇ مۆجىزىنى ئىنكار قىلغۇچى تەبىئىيكى كاپىر دەپ ئېتىبار قىلىنىدۇ، بۇ دەيدۇ. ئەمما ماددىي مۆجىزىلەرگە كەلسەك، ئۇنىڭ قاتارىدۇر، ماددىي مۆجىزاتلاردىن ئەڭ مەشھۇرراقى، مەسىلەن، سۇنىڭ ئېتىلىپ چىققان ئوخشاش پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بارماقلىرى، مۇبارەك بارماقلىرى ئارىسىدىن سۇنىڭ ئېتىلىپ چىققان ئوخشاش. بۇمۇ مۆجىزىكەن، ئەمما ماددىي. ئەمما بۇنى ئىنكار قىلغۇچى بۇ كاپىر ئەمەس، ئەمما پاسىق دەيدۇ. چۈنكى بۇنىڭكى ئەسەرلىرى ياكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىلا بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزى ئەتراپىدىكىلەر كۆرۈپ، بۇنىڭدىن تەسىرلىنىپ بولغاندىكىن، ھەم بۇ ھازىر ھەم بۇنىڭكى نېمىسى بولمىغاندىكىن، بۇ قۇرئانى كەرىمدەك بۇ تا ئىلا يەۋمىل قىيامەتكىچىلىك داۋام بولمىغاندىكىن بۇ ماددىي مۆجىزىلەر. شۇڭا بۇنى ئىنكار قىلغانلار كاپىر ئەمەس، ئەمما پاسىق شۇ كۈندە. ومن المعجزات ما لم يبلغ هذا القدر من الشهرة، وإنما نقل عن طريق صحيح أو حسن فلا يفسق منكرها. يەنە مۆجىزاتلارنىڭ قاتارىدىندۇر. شۆھرەتتىن مۇشۇ قەدەرگە، مۇشۇ مىقدارغا يەتمىگەن مۆجىزاتلار بار. مۇشۇ تەۋاتۇر دېگەن مىقدارغا، تەۋاتۇر دېگەن دەرىجىگە يەتمىگەن بەزى مۆجىزاتلار بار. ۋە چوقۇم يۆتكەلدى بۇ مۆجىزاتلارنى، بۇ نەرسىنى ياكى وإنما نقل، ئەي ما قايت. چوقۇم يۆتكەل، ئەي نەرسىلەر. بۇ نەرسە نېمىدىن تۇرسا، مۆجىزاتلاردىن ئىبارەتتى. يۆتكەل بۇنى سەھىھ يول ئارقىلىق ياكى ھەسەن يول ئارقىلىق، ھەدىس سەھىھ ياكى ھەدىس ھەسەن يول ئارقىلىق يۆتكەلدى. بۇنى ئىنكار قىلغۇچى پاسىق دېيىلمەيدۇ، دەيدۇ. پاسىق ئەمەس، دەيدۇ. المعجزة الخالدة القرآن الكريم، واللفظ المنزل على النبي صلى الله عليه وسلم المنقول بالتواتر المتعبد بتلاوته المتحدى بأقصر سورة منه. ئۇ قۇرئانى كەرىمگە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرۈلگەن بىر لەپز. كى بۇ تەۋاتۇر بىلەن، تەۋاتۇر يولى ئارقىلىق بىزگە يەتكەن. مۇتەئەببەدۇ، المتعبد بتلاوته. بۇ قۇرئانى كەرىمنى شۇ ئوقۇش بىلەن بىر ئىبادەت ھاسىل بولغان بىر نېمە، بۇ دەستۇر ئىلاھىي. بۇ قۇرئانى كەرىمنى شۇ تىلاۋەت قىلىش بىلەن ئىبادەت ھاسىل بولغان گەپ. مۇجەررەد ئوقۇش ئەمەس، بۇمۇ ئىبادەت ھەم پۈتىدۇ. المتحدى بأقصر سورة. ئۇ قۇرئانى كەرىمدىن بولغان ئەڭ قىسقا سۈرەتلەرنىچۇ ھەم تەھەددى قىلىنغان. نوچى بولساڭ ئوتتۇرىغا چىقىپ بېقىڭلار. مەن بىلەن بىر ئەركىن ئىلمىي ھالدا بىر مۇنازىرە قىلىپ بېقىڭلار. قېنى دېگەندەك، مەسىلەن، مۇتەھەددى. شۇ. ئۇ قۇرئانى كەرىمدە بولغان، قۇرئانى كەرىمدىن ئەڭ قىسقا سۈرەتلەرنىچۇ تەھەددى قىلىنغان كىتاب. المنقول بالتواتر، المتعبد بتلاوته، المتحدى بأقصر سورة. بۇ قۇرئانى كەرىم مۇشۇنداق كىتاب دەيدۇ. والقرآن أعظم معجزاته صلى الله عليه وسلم، لأن التحدي به لا يزال قائما إلى أن تقوم الساعة. قۇرئانى كەرىم بولسا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۆجىزىلىرىنىڭ ئەڭ بۈيۈكراقى. چۈنكى قۇرئانى كەرىم بىلەن بولغان بۇ تەھەددى تا قىيامەتكىچە داۋاملىشىدىغان گەپتە. مەيلى غەرب، شەرق، ھەرقاندىقى، تا شۇ كۈندىن ئېتىبارەن قىيامەتكىچە ئارىلىقتا بۇ خىل تەھەددى داۋاملىشىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا مەشھۇر بولغان بەزى نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇبارەك بارماقلىرىنىڭكى ئارىسىدىن سۇنىڭ ئېتىلىپ چىققانلىقى، بۇ شۇ يەرنىڭ ئۆزىلا قېلىپ قالىدۇ. شۇ يەرنىڭ ئۆزىلا، شۇ يەردىكىلا كۆرگەن، باشقىلار كۆرەلمىگەن لېكىن. ئۇنى شۇڭا ئۇنىڭدا كاپىر دېيىلمەس شۇ ئان. بەلكىم پاسىق دېيىلىشى. ئەمما قۇرئانى كەرىم بولسا بۇنىڭكى كۈچى، بۇنىڭكى يادرولۇق كۈچىچۇ تا قىيامەتكىچە داۋام قىلىدۇ دەيدۇ. قانداقكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەت كەرىمىدە دېگەندەك، مەسىلەن، قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا. دېسىلە، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەلبەتتە ئەگەر پۈتۈن ئىنسان ۋە پۈتۈن جىنلار مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشكىچۇ بىرلىككە كەلسە، بىر يەرگە توپلىنىپ، بىر يەرگە كەلسە، بىر پىكىر كەلسە، ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى ئەسلا كەلتۈرەلمەيدۇ. ئۇ قۇرئاننىڭ ئەينىنىغۇ ئەسلا كەلتۈرەلمەيدۇ، ئوخشىشىنى كەلتۈرەلمەيدۇ. گەرچە ئۇلارنىڭ بەزىسى بەزىسىگە ئۆزئارا ياردەملەشكۈچى بولغان بولسىمۇ، شۇ ئىنسانلار بىلەن جىن ياكى جىنلارغا ئىنسان بىر-بىرسىگە ياردەملەشكۈچى بولسىمۇ، قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى ئۇياق تۇرسۇن، قۇرئاننىڭ ئوخشىشىنىمۇ كەلتۈرەلمەيدۇ. بىر نەرسىنىڭكى ئەينى بىلەن، ئۆز ئەينى بىلەن ئوخشىشى، ئوخشىشىنىڭكى جىق پەرقى بار-دە. ئۆزىنىغۇ كەلتۈرۈش مۇمكىن ئەمەس، ئوخشىشىنى كەلتۈرەلمەيدۇ. ثم إنه ليس مرتبطا بحياة الرسول صلى الله عليه وسلم كبقية المعجزات، فعصا سيدنا موسى عليه السلام لا تنقلب حية إلا في يده، ولا يستطيع أحد من أتباعه أن يخرج يده بيضاء من غير سوء، كما خرجت يد موسى عليه السلام. وإحياء الموتى لا يأتي إلا على يد سيدنا عيسى عليه الصلاة والسلام بذاته. ونبع الماء إنما كان من بين أصابع محمد صلى الله عليه وسلم. وأما القرآن فقد تلاه سيدنا محمد صلى الله عليه وسلم وحفظه أتباعه، وكل منهم يتلوه كما تلاه سيدنا محمد النبي صلى الله عليه وسلم، وينقل ألفاظه من مكان إلى مكان ومن زمان إلى زمان، والهداية قائمة، والتحدي موجود، والمعجزة دالة على الرسالة من غير حاجة إلى بقاء سيدنا محمد صلى الله عليه وسلم ليحمل المعجزة بنفسه ويتحدى المعاندين. خوش، ئانىڭدىن كېيىن چوقۇم بۇ قۇرئانى كەرىمچۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغا باغلانغان ئەمەس. بۇ قۇرئانى كەرىمنىڭكى بۇ يادرولۇق بۇ تەسىر كۈچىنى شەرقەن ۋە غەربەن، ئاق، قارا، پۈتۈن ھەممە يەرگە، ئىنسى جىنغا بۇنىڭچۇ نەشر قىلىش ئۈچۈن بۇ قۇرئانى كەرىم رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغىلا باغلىق ئەمەس. رەسۇلۇللا ئەلەيھىسسالام قەتئىي ياشاش لازىم ئەمەس. كبقية المعجزات، باشقا مۆجىزاتلارغا ئوخشاش. باشقا مۆجىزاتلار، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭچۇ ھايات ۋاقتىدا ئۇ تەسىر كۈچى بولغان بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن سەل ئۇ ئاستا دەرىجىسى تۆۋەنلىگەن بولسىمۇ، ئەمما بۇ قۇرئانى كەرىمنىڭكى بۇ يادرولۇق بۇ خىل تەسىر كۈچى تا ئىلە يەۋمىل قىيامەتكىچە داۋاملىشىدۇ. مەسىلەن، ئەپەندىمىز مۇسا ئەلەيھىسسالامنىڭ ھاسىسىچۇ، لا تنقلب حية. بۇ ئەجدىھاغا كېلىپ قالمايدۇ. لېكىنلام قانداق بولدى؟ شۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭ قولىدىكىلا يۆتكەلدى بەس. ئەمما ھازىر، مەسىلەن، بىر كىم بۇ، مەسىلەن، بىر ھاسىنىڭ ئۆزىنى، قانداق بىر شەكىلدە بولسا بولسۇن، بۇنى بىر ئېلان ياكى ئەجدىھاغا يۆتكەش بۇ مۇمكىن ئەمەس دېمەكچى-دە. شۇ ۋاقىتتا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ھاسىلىرىنىڭكى نېمىسى شۇ ۋاقىتتا بولغان، بۇ شۇ ۋاقىتتا ئاساسەن تۈگىگەن دېمەكچى-دە، بۇنىڭ تەسىر كۈچى ئەلە داۋام قۇرئانى كەرىمنىڭكى بولغاندەك، قىيامەتكە داۋاملاشقاندەك بۇ نېمە بولماي قېلىپ قالىدۇ دېمەكچى-دە. كۈچلۈك دەرىجە بولمايدۇ. قۇرئانى كەرىمنىڭ تەسىرى شۇنداق بولغان ئوخشاش. ۋە قادىر بولالمايدۇ بىر كىم، ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ ئەگەشكۈچىلىرىدىن بىرسى ئۆزىنىڭ ئىچىگە چىقارغاي. ئۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئەگەشكۈچىلىرىدىن بىردە بىرسى ئۆزىنىڭ قولىنىچۇ ئاپئاق پارقىرىغان ھالدا، ھېچقانداق ئۇنىڭ ئۈچۈن من غير سوء، ئۇنىڭ بىر خېيىم-خەتەر، زىيان-زەخمەت يەتمەستىن، ئۇنىڭ رەڭگى رويى ياكى قولى بىر قانچە بولۇپ قالماستىن، بۇ قولىنى چىقىرىشقا قادىر بولالمايدۇ. قانداقكى مۇسا ئەلەيھىسسالام قولى چىققانغا ئوخشاش، بۇ ئەگەشكۈچىلەردىن بىرەرسىچۇ، ئەگەشكۈچىلەردىن بىرەرسى چىقىرالمايدۇ. ۋە ئۆلۈكنى تىرىلدۈرگەنگە ئوخشاش، ۋە ئۆلۈكنى تىرىلدۈرۈش كەلمەيدۇ. وإحياء الموتى لا يأتي إلا على يد سيدنا عيسى عليه السلام. ئۆلۈكنى تىرىلدۈرۈش دېگەن گەپ كەلمەيدۇ، لېكىنلا بىزنىڭ ئەپەندىمىز ئىسا ئەلەيھىسسالامنىڭ قولىدا كېلىدۇ. ئىسا ئەلەيھىسسالام بىززات بولۇش بىلەن مۇنداق بولغان دەيدۇ. ۋە باشقىلار ئۇنداق قىلىپ باققان يوق. سۇنىڭ پارتلاپ چىقىشى چوقۇم بولدى، بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ مۇبارەك بارماقلىرىنىڭ ئارىسىدا بولدى. ئەمما قۇرئانى كەرىمگە كەلسەكچۇ، قۇرئانى كەرىمنى پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تىلاۋەت قىلىپ ئوقۇدى. ۋە ئۇنى ئۇ پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەگەشكۈچىلىرى ياد ئالدى. ۋە ئۇلاردىن بولغان ھەر بىرى قانداق ئۇنى مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىلاۋەت قىلغانغا ئوخشاش، ئۇلاردىن بولغان ھەر بىرى ھەم ئۇنى تىلاۋەت قىلدى. بۇنىڭ قۇرئانى كەرىمنىڭ لەپزلىرىنى بىر جايدىن بىر جايغا، بۇ دۆلەتتىن بىر دۆلەتكە، بۇ قىتئەدىن بۇ قىتئەگە، زاماندىن زامانغا، ئەۋلادتىن ئەۋلادقا يۆتكەپ كەلدى-دە بۇلار. تا قىيامەتكىچە مۇشۇنداق داۋاملىشىدۇ بۇ دېمەكتە ئاساسەن. ھىدايەت قائىم. ھىدايەت ھەر زامان مەۋجۇت. ۋە تەھەددى ھەم مەۋجۇت. مۇشۇ ۋاقىتلا تۈگەپ كەتكەن ئىش يوق. باشقا ئىسا، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە باشقا پەيغەمبەرلەرنىڭكى مۆجىزاتلىرىدەك، كۆرسەتكەن مۆجىزاتلىرىدەك شۇ ۋاقىتلىكلا قاتلىنىپ كەتكەن ئىش يوق. ئۇ تەھەددى ۋە ھىدايەت ھەم مەۋجۇت، تەھەددى ھەم مەۋجۇت، تا ئىلە يەۋمىل قىيامەت داۋاملىشىدۇ. مۆجىزە بۇ ئۇقتۇرغۇچىدۇر، پەيغەمبەرلىكنى ئۇقتۇرغۇچىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېلىپ قېلىشىغا، ھايات قېلىپ قېلىشىغا ھاجەت بولماستىنلا، بۇ مۆجىزە دالالەت قىلغۇچىدۇر، رىسالەت قىلغۇچىدۇر. بۇ مۆجىزىنىچۇ ئۆز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆز بىلەن يۆتكەپ ئاپىرىش ئۈچۈن، نەشر قىلىش ئۈچۈن. بۇ مۆجىزىنىچۇ ئۆز بىلەن كۆتۈرۈش، بۇنىڭغا ھاجەت يوق، ھاجەت بولمايدۇ. ۋە مۇئانىدىن، بۇ بويۇنتاۋلىق قىلىدىغان تەرسا، سەركەشلەرگىچۇ تەھەددى قىلىش ئۈچۈن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېلىپ قېلىشىغا، بەقائىغا ھاجەت چۈشمەستىن، بۇ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بۇ مۆجىزە رىسالەتنىڭ ئۆزىنى كۆرسىتىپ بەرگۈچىدۇر، رىسالەتىمىزگە ئۇقتۇرغۇچىدۇر، دالالەت قىلغۇچىدۇر دەيدۇ. وقد اشتمل القرآن الكريم على تشريع حكيم لسياسة الدنيا وجعلها طريقا موصلا إلى الآخرة. وقد اعترف أعداء الإسلام بمنزلة هذه الشريعة وجعلها مرجعا من مراجع القوانين. ھەقىقەتەن قۇرئانى كەرىمچۇ ناھايىتى دانا، ھېكمەتلىك، دۇنيانىڭ سىياسىتىنى ئىدارە قىلىش ئۈچۈن، دۇنيانى ئىدارە قىلىش ئۈچۈن ياكى دۇنيانىڭ سىياسىتى ئۈچۈنچۇ ھېكمەتلىك بىر قانۇنغا، تەشرىئغا ئۆز ئىچىگە ئالدى. ياكى ھېكمەتلىك بىر تەشرىئنى ئۆز ئىچىگە ئالدى. ۋە وجعلها، وجعلها. ۋە قىلدى ئۇ قۇرئانى كەرىم. ئۇ نېمىنى دېگەندە، بۇ تەشرىئنى ئاخىرەتكە يەتكۈزىدىغان بىر يول قىلىپ بەردى. دىن دۈشمەنلىرىمۇ بۇ تەشرىئنىڭكى ئورنىنى ھەم ئېتىراپ قىلدى. ۋە ئۇنىچۇ دۇنيادىكى قانۇن مەنبەلىرىدىن بولغان ئاساسىي قاتلامدىكى بىر مەنبە قىلدى، ئېتىراپ قىلىشقا. إعجاز القرآن. كان العرب إبان بعثة النبي صلى الله عليه وسلم أئمة الفصاحة والبلاغة يديرون الألفاظ والمعاني في خطبهم وأشعارهم بأساليب يطرب لها الذوق السليم، يطرب لها الذوق السليم. فكان لا بد أن تأتي المعجزة من قبيل ما برع فيه القوم. فلما سمعوا تلك الآيات البينات ملكت عليهم قلوبهم وعقولهم وخروا ساجدين لفصاحتها، ولكن شيطانهم وهواهم أبى على كثير منهم الإذعان لهذه الهداية، فرموا الرسول صلى الله عليه وسلم تارة بأنه ساحر، وثانية بأنه شاعر، وأخرى بأن ما أتى به أساطير الأولين، ولم تفت هذه الاتهامات في عضده صلى الله عليه وسلم، ولم تفت هذه الاتهامات في عضده صلى الله عليه وسلم، وإنما استمر في دعوته متحديا لهم أن يعارضوا هذا التنزيل المحكم، فيقول: فليأتوا بحديث مثله إن كانوا صادقين، ولكنهم يقفون حيارى، ومع ذلك يستمرون على جهودهم، فيتنزل معهم ويخفف تحديه، فيطلب منهم الإتيان بعشر سور، فيقول: فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين. فلا يستطيعون الإجابة، فيطالبهم بسورة واحدة: وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. ثم يسجل عليهم العجز وينذرهم عاقبة الكفر فيقول: فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. ولا يقتصر التعجيز على الموجودين في عهده صلى الله عليه وسلم، وإنما يمتد إلى كل زمان ومكان وإلى الإنس والجن. قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا. ئىئجاز قۇرئانى دېدى. قۇرئانى كەرىمنىڭ مۆجىزى. ئەرەب بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ۋاقىتتا، ئىبان، شۇ زاماندا ئەرەب پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن زاماندا پاساھەت ۋە بالاغەتنىڭ پېشۋالىرى. بۇ پاساھەت، بالاغەت دېگەن نەقەدەر بىر يەتكەن. ئۇلارچۇ لەپزلەرنى ۋە مانىلارنى ئۆزىنىڭ خۇتبىلىرىدا، شېئىرلىرىدىچۇ ناھايىتى زەۋقى سەلىم، ئۇنىڭ رەسمىي تېتىش قۇۋۋىتى بار، قابىلىيىتى بار، پىكرى جايىدا، مۇشۇنداق نېمە بىلەن شېئىر ۋە ئۇسلۇبلاردىچۇ ئىدارە قىلاتتى. ئۇلار لەپزلەرنى ۋە مانىلارنى ئىدارە قىلاتتى. نەدە؟ ئۆزىنىڭ خۇتبىلىرىدا ۋە ئۆزىنىڭ شېئىرلىرىدا. بىر شەكىلدىكى، بىر ئۇسلۇبتىكى يايراپ كېتەتتى، ئۇسلۇبنىڭ جەھىتىدىن. يەترابۇ دېگەن يەسئەدۇ، بەختلىك بولۇپ كېتەتتى دېگىلى بولمايدۇ. بۇنىڭدىن بىراز يايراپ كېتەتتى. ئاي، ئۇسلۇبنىڭ جەھىتىدىن ساغلام ئۇلارنىڭ تېتىش قۇۋۋىتى، زەۋقى سەلىم، ناھايىتى خۇرسەنلىنىپ كېتەتتى. مۇشۇ شەكىلدە، مۇشۇنداق ئۇسلۇبلار بىلەنچۇ ئۆزىنىڭ خۇتبە ۋە شېئىرلىرىدا لەپز ۋە مەنالارنى ئىدارە قىلىدىغان مۇشۇنداق پاساھەت ۋە بالاغەت ئىگىلىرى بولىدۇ. فكان لا بد أن تأتي المعجزة من قبيل ما برع فيه القوم. لازىم بۇ مۆجىزە مۇشۇ خىلدىكى قەۋمنىڭكى، من قبيل ما برع فيه القوم، مۇشۇنداق پاساھەت بالاغەتتە ئەڭ ئۇچىغا چىققان، بەرەئە، ئالاھىدە يېتىلگەن مۇشۇنداق بىر قەۋم تەرىپىدىن، بۇ، فكان لا بد أن تأتي المعجزة. مۆجىزىنىڭكىچۇ كېلىشى لازىم. نېمىدىن كېلىشى لازىم؟ من قبيل ما برع فيه القوم. مۇشۇنداق بىر قەۋمنىڭكى ئەڭ ئۇچىغا چىققان، پاساھەت بالاغەت ئەڭ ئۇچىغا چىققان بىر قەۋملەر تەرىپىدىن كېلىشى لازىم. فلما سمعوا تلك الآيات البينات. بۇ پۇساھا ۋە بۇلاغالارچۇ بۇ خىل روشەن ئايەتلەرنى ئاڭلىۋىدى، ئىگىلىۋالدى-دە. نېمە؟ مۇشۇ روشەن ئايەت ئۇلارنى، ئۇلارنىڭ قەلبلىرى ۋە ئەقىللىرىنىچۇ ئۆزىگە ئىگىلىۋالدى. ۋە ئۇلار ھەممىسى بۇ ئايەتۇل بەييىناتنىڭ پاساھەتى ئۈچۈن سەجدە قىلغان ھالەتتە ھەممىسى سەللەمنا دەپ يىقىلدى. لېكىن ئۇلارنىڭ شەيتان ۋە ھاۋايى ھەۋەسلىرىچۇ بۇ ھىدايەتكە ئىشەنچ قىلىشقا، مۇشۇنىڭغا جەزمىيەت بىلەن نېمە قىلىشقا، بويسۇنۇشقىچۇ ئۇنىمىدى، يول قويمىدى. لېكىن ئۇلارنىڭ شەيتانلىرى ۋە ھاۋاي-ھەۋەسلىرىچۇ ئۇنىمىدى، يول قويمىدى. ئۇلارنىڭ كۆپىنچىسىگىچۇ مۇشۇ ھىدايەتقىچۇ بوي ئېگىشكە، ئىشەنچ قىلىشقا ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى دېگەندە، بۇلار رەسۇلۇللا ئەلەيھىسسالامغا بىر قېتىم ئۇ ساھىر، سېھىرۋاز دەپ بۆھتاننى ئاتتى. ۋە ئىككىنچى قېتىم شائىر دەپ باقتى، بۇ بۆھتاننى ئاتتى. يەنە بىر قېتىم بۇ ئىلگەركىلەرنىڭكى قالدۇق ئەسەرلىرىنى ئېلىپ كەلدى دەپ بۇ خىل بۆھتاننى ئاتتى. ئەمما بۇ خىل ھەر خىل تۆھمەتلەر بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەتئىي بۇ ئىرادىسىنى ھېچقانداق نېمە قىلالمىدى، تىتىپ بۇنداق بىتەرەپ قىلالمىدى. ولم تفت، فت، يفت، مەسىلەن، تەفتىت نەرسىنى يىمىرىپ تاشلىۋاتقاندا، بۇ خىل ئىتتىھامات، تۆھمەتلەر رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ قەتئىي بۇ نېمىسىنى، قەتئىي ئىرادىسىنى، ئەزۇد دەپ ئەسلى ماۋۇ نېمىنى دەيدىغۇ، ماۋۇ بىلەكلەر، ماۋۇ مۈرىنىڭ ئارىلىقىدىكى ماۋۇ سۆڭەكلەرنى. بۇنىڭ ئۆزىدىن بۇ مەقسەت ئەمەس، بۇنىڭ قەتئىي ئىرادىسىنىچۇ ھەرگىز بوشاشتۇرالمىدى. ۋە چوقۇم داۋاملاشتى رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئۆز دەۋىتىدە ئۇلارغا تەھەددىي قىلغان ھالەتتە. شۇنىڭكى قارشى چىقىپ باققاي ئۇلار قېنى. بۇ تەنزىل مۇھكەم، مۇشۇ پۇختا، ھەر جەھەتتىن ئۇنىڭ ئالدى كەينىدىن ھېچقانداق باتىل كەلمەيدىغان مۇشۇ تەنزىل مۇھكەمگە قارشى چىقىپ بېقىشقا، نوچى بولساڭ قېنى مەيدانغا چىقىپ باقمامسىلەر قېنى دېگەن ئوخشاش مۇشۇلارغا تەھەددىي قىلغان ھالەتتە رەسۇلۇللا ئەلەيھىسسالامچۇ ئۆز دەۋىتىدە داۋاملىشىۋەردى. ھەرگىز رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ بۇ ئىرادىسىنى بۇ خىل تۆھمەتلەرچۇ ھېچقانداق بوشاشتۇرالمىدى. دەيدۇ نېمىدە، فليأتوا بحديث مثله إن كانوا صادقين. ھالىتىكى دەيدۇ ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالام. كەلتۈرۈپ باقمىغايمۇ ئۇلار؟ ئۇ قۇرئاننىڭ ئوخشاش. فليأتوا بحديث مثله. ئۇ قۇرئان، بىردە بىر ئۇ قۇرئاننىڭ سۆزىگە ئوخشاش بىردە بىر سۆز كەلتۈرۈپ باقمىسۇنمۇ؟ ئەگەر ئۇلار راستچىل بولسا دەپ، فليأتوا بحديث مثله. قۇرئانغا ئوخشاش بىر ھەدىس، يەنى بىر نېمىنى كەلتۈرۈپ باقمىسۇنمۇ؟ قۇرئاننىڭ سۆزىدەك بىر سۆزنى كەلتۈرۈپ باقمىسۇنمۇ، ئەگەر راستچىل بولسا؟ لېكىن ئۇلار ھەيران قېلىپ تۇرۇپ قالدى. شۇنىڭ بىلەنكى چوقۇم داۋاملىشىدۇ ئۇلار. ئۆزلىرىنىڭچۇ مۇشۇ ئىنكار ئۈستىدىن داۋاملىشىپ، ھەيران قېلىپ تۇرۇپ قالدى. ئانىڭدىن كېيىن رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئۇلارغىچۇ ئازراق چۈشۈپ بەردى يەنە. ئۇ يۇقىرى تەلەپتىن قۇرئانغا ئوخشاش بىر كىتابنىڭ ئۆزىنى كەلتۈرۈپ باقمىسۇنمۇ دېگەن بۇ يۇقىرى ماقامدىن ئازراق چۈشۈپ بەردى. ۋە ئۇلارغا تەھەددىنىچۇ بىراز يەڭگىل قىلىپ بەردى. قۇرئاننىڭ ھەممىسىنى كەلتۈرۈش ئەمەس، دەپ يۈرۈپ، ئاخىرى نېمە دېدى؟ فيطلب منهم الإتيان بعشر سور. ھەممىنى كەلتۈرۈپ بولالمايسىلەر، كەلتۈرەلمەيسىلەر. بىر نوچى بولساڭلار بىر 10 سۈرىنى كەلتۈرۈپ باقمامسىلەر دەپ، 10 سۈرىنى كەلتۈرۈشنى تەلەپ قىلدى. دېگەن ھالدا دەيدۇ نېمە دەپ، فأتوا بعشر سور مثله. قۇرئانى كەرىمنىڭ ئوخشاش 10 سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار. مفتريات، ئۆزۈڭلار خالىغانچە بىر توقۇپ، ئۇنى ھەقىقەتتە بۇ ئەسلا يوق، سىلەر دېگەن گېپىڭلارنىڭكى ئەكەلمەكچى بولغان نەرسىڭلار توقۇپمۇ بولسۇن، ئايادىن مەيەدە تېرىپ تاشلاپ، مفتريات ئۇ ھالەتتە كەلتۈرۈپ بېقىڭلار، 10 سۈرىنى. وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين. سىلەرنىڭكى وادعوا من دون، وادعوا من استطعتم. چاقىرىڭلار سىلەر. سىلەر قادىر بولغان كىشىنى چاقىرىڭلار. ئاللاھتىن باشقا، سىلەرنىڭ لات، مانات، شاياتىن، ئىنسان، ئۇ بۇدىن ئىبارەت سىلەرنىڭ ياردەمچىلىرىڭنى چاقىرىڭلار. ئاللاھتىن باشقا، ئەگەر سىلەر راست بولغان بولساڭلار. دەپ، بۇ قۇرئاننىڭ ئوخشىشى دېگەن بۇ مەرتىۋىدىن، بۇ سەۋىيەدىن بارا چۈشۈپ بېرىپ، بۇلارغا تەھەددىنى يەڭگىللىتىپ، 10 ئايەتنى كەلتۈرۈپ باقمامسىلەر؟ نېمە؟ 10 سۈرىنى دەپ باقتى. فلا يستطيعون الإجابة. يەنە بۇلار سۈكۈت مەيدانىنى قولغا ئالدى. يەنى ھېچقانداق جاۋاب بېرىشكە قادىر بولالمىدى. فيطالبهم بسورة واحدة. ئاخىرىدا قانداق بولدى دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلاردىنچۇ، ئۇ 10نى تۇرۇپ تۇرسۇن، بىر سۈرىنى كەلتۈرۈپ باقمامسىلەر، نوچى بولساڭلار، بىر سۈرىنى كەلتۈرۈپ بېقىشنى تەلەپ قىلدى. نېمە دەپ ئايەت كەرىمىدە كەلگەن ئوخشاش، ۋە ئەگەر، وإن كنتم في ريب، ئەگەر سىلەر شەكتە بولساڭلار، بىزنىڭكى پەيغەمبەر، بىزنىڭ قۇلىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىز چۈشۈرگەن مۇشۇ كىتاب ھەققىدە، قۇرئان كەرىم ھەققىدە شەكتە بولساڭلار، فأتوا بسورة من مثله، ئۇ قۇرئان كەرىمنىڭكى ئوخشىشىدىن بىر سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار. 10 سۈرىمۇ تۇرۇپ تۇرسۇن، ئوخشىشىغۇ ئەسلا. 10 سۈرىنى كەلتۈرەلمەيدىغان بولغان، بىر سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار. وادعوا شهداءكم من دون الله. سىلەرنىڭكى گۇۋاھچىلىرىڭنى چاقىرىڭلار. ئاللانى قويۇپ قويۇپ، ئاللاھتىن باشقا پۈتۈن لات، مانات، ئۇززا، مۇززا، ئۇ، بۇ دېگەندەك بۇلارنى ھەممىنى چاقىرىڭلار، ئەگەر سىلەر چوقۇم مەيدانىڭدا سىلەر چىڭ تۇرالايدىغان، سىلەر راستچىللاردىن بولساڭلار دەپ. ثم يسجل عليهم العجز وينذرهم عاقبة الكفر. ئانىڭدىن كېيىن خاتىرىلەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغىچۇ بۇلارنىڭ ئاجىزلىقىنى خاتىرىلەپ، سىلەر كەلتۈرەلمەيدىغان بولدۇڭلار. سىلەر ئەبەدىي كەلتۈرەلمەيسىلەر. سىلەر ما ھەقىقەتنى ئېتىراپ قىلىشىڭلار كېرەك. ۋە سىلەرنىڭ مۇشۇ بەتخۇي، مۇشۇ سەركەش بويۇن تاۋىقىڭكى، بۇنىڭدىن دىققەت قىلىشىڭلار كېرەك. كېيىنكى ئاقىۋەتتىن ئاگاھ بولۇشۇڭلار كېرەك، دەپ، ئۇلارغا بۇ ئاجىزلىقىنى خاتىرىلىدى ۋە ئۇلارنىچۇ بۇ كۇپۇرنىڭكى كېيىنكى ئاقىۋەتتىن ئاگاھلاندۇردى، دىققەت قىلىڭلار، دەپ. نېمە دېدى؟ دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، فإن لم تفعلوا، ئەگەر بۇنىمۇ قىلالمىساڭلار، ئۇنداق بولغاندىكىن، ولن تفعلوا. سىلەر ھەتتا بىر ئايەتنىمۇ، بىر سۈرىنىمۇ كەلتۈرەلمىگەن بولساڭلار، ئەبەدىي ئەسلا كەلتۈرەلمەيدىكەنسىلەر سىلەر. ئۇنداق بولغاندىكىن سىلەر كۇپۇرۇڭنىڭكى كېيىنكى ۋابالىدىن قورقۇڭلار، كۇپۇرۇڭنىڭ ئاقىۋىتىدىن ئاگاھ بولۇڭلار، دېدى. فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. ئانداق بولغاندىكىن ئۇنىڭ تۇتۇرۇقى ئىنسانلار ۋە تاشتىن ئىبارەت بولغان دوزاخ ئازابىدىن ساقلىنىڭلار. ئۇنىڭدىن قورقۇڭلار. كى بۇنى كاپىرلار ئۈچۈن تەييارلانغان ئەسلىدە. بۇنىڭ تۇتۇرۇقى ئىنسانلار ۋە تاشتى. بۇنى كاپىرلار ئۈچۈن تەييارلانغان. مۇشۇ تەييارلانغان دوزاخ ئازابىدىن قورقۇڭلار دەپ. دېمەك، بۇ نېمىنى، بۇ پۇساھا ۋە بۇلىغا، بۇ مۇئانىدىنلارنىچۇ ئاجىز كەلتۈرۈش. ولا يقتصر التعجيز على الموجودين في عهده صلى الله عليه وسلم. بۇ چەكلىنىپ قالمايدۇ، بۇ نېمە، ئاجىز كەلتۈرۈش، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا مەۋجۇت بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ياشىغان پۇساھا، بۇلىغا، ئۇدەبا، شۇئارا، بۇ خىل تەرسالارغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ياشىغان شۇ ۋاقىت مەۋجۇت بولغانلارغىلا چەكلەنمەيدۇ بۇ. ۋە چوقۇم سوزۇلىدۇ بۇ تەجىز ھەر زامان ۋە ھەر ماكاندا ۋە پۈتۈن ئىنسانلارغا ۋە پۈتۈن جىنلارغا ئوچۇق. كىمكى بۇنىڭدا ئەركىن مۇنازىرە قىلىمەن دېسە، پاكىتقا ھۆرمەت قىلالايدىغان، دەلىلنى ئېتىراپ قىلىدىغان، مۇنداق ماتېرىياللىق پىكىر بايان قىلىدىغان، مۇنىڭغا ئوخشاش ئەقىل ئىگىسى بولغان ئادەم بولسا، بۇنىڭغا ئىشىك ئوچۇق، مۇنازىرە مەيدانى راسلىسا بولىدۇ، مۇنازىرە قىلسا بولىدۇ. دېمەك، بۇ ۋاقىت تەجىز دېگەن بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئاجىز كەلتۈرۈش، بۇ ئىنسانلارنى دېگەن گەپ پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىدە ياشىغانلارغىلا، شۇ ۋاقىتتا مەۋجۇت بولغانلارغىلا چەكلىنىپ قالغان ئەمەس. ئۇ ۋاقىت بۇلارغا، پۇساھالارغا شۇ ۋاقىتلا چەكلىنىپ قالغان ئەمەس. ئەگەر ئۇ ۋاقىت چەكلەنسە، ئۇلار ئۆلدى، پۇساھا، بۇلىغا، شۇئارالار ئۆلدى. ئەمما ھازىر بۇنىڭ تەسىرى قالمىدىغان بولۇپ قالاتتى. ياق، ئۇنداق ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ياشىغان، مەۋجۇت بولغان بۇ نېمىلەرگە، بۇ ئەھل نېمىگە، پۇساھا ۋە بۇلىغاغىلا چەكلەنگەن ئەمەس، چەكلەنمەيدۇ. تەجىز مەۋجۇت بولغانلىقى رەسۇلۇللانىڭ زامانىدا ۋە چوقۇم سوزۇلىدۇ ھەر زامان، ھەر ماكانغا دەيدۇ. ۋە پۈتۈن ئىنسانلار، پۈتۈن جىنغا. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، بۇ ئايەتنىڭ روھىغا بىنائەن نېمە دېگەن؟ دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، ئەلبەتتە، ئەگەر ئىنس ۋە جىن مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشكە بىر يەرگە كەلسە، توپلانسىمۇ، ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرەلمەيدۇ. بۇنى قاتتىق ئېلان قىلىپ جاكارلاپ قويسا. گەرچە ئۇلارنىڭ بەزىسى بەزىسىچۇ ئۆزئارا ياردەمچى بولسىمۇ، ھەرگىز كەلتۈرەلمەيدۇ، دەپ دەيدۇ. دېمەكچى، بۇلار ئۆزىنىڭ بۇ بەڭباشلىقىدىن قايتسۇن، ھەققە يۈزلەنسۇن، كۇپۇرنىڭ ئاقىۋىتىدىن ئاگاھلانسۇن دېمەكچى، دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز، ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە توختايمىز، تۈگىيدۇ، ئىنشائاللا. دەرسىمىزنىڭ داۋامى، ئاللا خالىسا، ئالدىمىز ھەپتە داۋاملىشىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.